السلام علیکم گل چاروکاں، چون شما؟ ساگر ملٹی چینل ءِ دراہیں چاروکاں من طرفا احسان دانش نیمگا چہ سلام سر بہ بیت۔ و بیا کہ ما شمارا مرچی یک وہدگیں کاکے پیش داریں۔ آ کاکے نام حقداری، بلے آئی تہا سئے انچیں مزنیں ازمکار کاریں کہ آیانی نامی کاپی اے۔ استاد حکیم پراز، گپار و سرپراز محمد۔ بیا چاریں کہ چتو اے کاکے تہا وتی چکے حقداری گرگ بی و انچو گوشی کہ مسکت پوجا حقداری گرگ بی، بلے بیا کہ ما شمارا ادا پیش داریں اے چو وتی چکے حقداری انگے۔ ہمے پیٹ کرا کہ ترا ما برگ ءَ۔ آؤ۔ چونے تو پدا شیطانی میطانی یہ بکنے پدا گڑا کار حراب با۔ اے نا۔ نہیں، اودا پدا سجے عزت میں تئی دست ہے۔ آؤ نا۔ اے آؤ نا۔ آؤ۔ برے گڑا۔ یعنی، خبردار اودا پدا تو شیطانی میطانی یہ کو۔ انی واسا گوشے انا پدا اودا تو ایسے چا دست دیت۔ گرما مردم کشت، لین نے، ملک لین بے نے۔ ہر حکومت کہتے گوشے ما 24 گھنٹہ لین دیا، بلے یکے نہ داں۔ مارا شپ روچ کایا، مارا سیٹھ وام بدے۔ ما مرتو ایر بیتے، وام دئیگا یکے نے، پیسو ءِ معاملہ ہے نا۔ بلکہ واما چا اب بی چکا واما اے منا مزانا جگرو کنا، کشاں گٹ کنا کلا اے منا۔ اے سیٹھ، سلام علیکم۔ وعلیکم سلام، وعلیکم سلام۔ بیا، بیا، ناکو، بیا۔ نزانے یار، گنزارا ایشا دروازگ چون پچ بی؟ چیرا چے کوتا؟ چیرا چے کجا کوتا رے؟ انچو مان دے۔ بچا ہے ناکو، چو مکا دکان ہے، یکدار ہے، نہیں تو چو پاچ اتکتا سرکپگا ہے۔ اے، ہمانگو گو چو پچکا، چو پاچ مکا گڑا تا واچ بیات گے نا، پاچ کوتے، سیٹھ دگا چیار ہے۔ دگہ خیریت ہے تو چو مکا دکان مننگ، دکان تئی نہ تو چو چار جانے دکان تئی گے، دکان تئی گے، بلے زمین ہوا تئی نہ ہے نا۔ اے گپا مجا گڑا تو اشیا پچکا تو کور مبے بلائیں ما ٹکرے۔ بلے نازانے تو پچکا بیا بچا تو کا پتر بیا۔ اے وڑ پچ بی گڑا تو ساری ابو گوشتے نا۔ ہم روکا۔ اے وڑے پچکا نہیں پہنچے رے نا۔ بیا۔ اسی بیا۔ تو ساری ابو گوشتے۔ اے گڑا زار مگر گندا منی مجا۔ گڑا مارا بگوشتے۔ آٹا بنند دا، بنند دا۔ تو دستا یا چو مکان تو دستا چو کنے اچھی شام آتی جنانے۔ ایسے؟ پیتا چا مانا جانا گائے ہمائیں۔ ہمیں نہیں تو نہ گوشتا مانا ہستے میں گوانڈوے لوٹی، بچکے ہستے لوٹی، ما ہستے آیا وتی دکانا دارا۔ بچکے و منا لوٹی، بچک تے ایسے؟ گڑا آو نا، اسی آچے دگہ شترے ترا بچک راتی۔ اے گڑا کار کا؟ کارے واسطہ اور تے انگا گوشی کار کا۔ تو بچا، تو مکانا۔ تو کار کنا نا؟ آو، آتے منا کانا۔ پورا کارے واسطہ اور تا گنزارے۔ ناکو اے وا پورا گنوکے، کجا گنوکے، کار کا؟ ایسے نہیں بگیر کے تو پادا منی و پادا دمبر۔ تو بیٹا، تو اے پورا گنوکے، کجا کار کا دکان سنبھالے؟ اے گنوکے نئے، اے سارے، اے و اشیا تے شترے دگہ ترا من گوشاں نوکر نہ رسی۔ ویسے بھی سیٹھ پدا میں ایسے دریا بھی بندے نا۔ نی دریا بندے نی ما چارتا سیٹھ پدا میں کوانے سیٹھ ہیں، سیٹھا تے شترے دگہ مردم مارا نہ رسی کہ ما وتی چکا ہمودا بے بس۔ نی ما ہمشی ما چارے آورتا وتی چک تی کرا۔ ما چارے پیٹی۔ فلم ملما روتی شپا دگہ ہستیں جونی چک مکانی امریا کچک ٹانگے پروشگا چے شتریں تئی کرا ادا ہستیں کہتیں کار کا بہتریں تو سمجھگا۔ اے گپا تو ناکو راست گوشا۔ اے کہ کچکانی ٹانگا پروشے، باندا مئے ٹانگا بے پروشے۔ بچا کچکی وا نہ کہ تئی ٹانگا پروشی۔ تو برفی ممی ہے ترا چیکا۔ یا اے چکانی ہستی تو وتی کرا بدا، ترا ویسے بھی چکی ءِ ضرورت ہے نا، تو سمجھگا ہے نا؟ تو یکے منے دکان آتکگے، چک کارا آتا، یکے منا کلاگ زیرے، منا کچک گوشے، منا مم گوشے، چونے مردمے ہے تو یار؟ اے گپا مجا۔ اے گپ نہ۔ تو پورا دلا سوچگے، شرے، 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 تو تے چک آرتا، تو منی نزدیک مردمے، تو بل نہ چونے، وہ گنوکے۔ تو کیا کنے سیٹا، تو انگیا کے چندوک پاچگے۔ اے او باندا مارا بارے چے چے۔ اے شرے، شرے، تو تے چک آرتا، اشیا ما کارا زیرا منا تے خیال چارگے، دریا بندا، تو غریب مردمی ہے۔ ہاں، بالکل۔ تئی چک گڑا کار کا؟ سارے واسطہ آورتا نے بس۔ گڑا تو ذمہ داری ہے۔ ذمہ داری ہے۔ شر ہے، شر ہے۔ بابا نی تو ادا سیٹا کر رہا ہے نا۔ گڑا من پہ تو کار کنے۔ آو من چو تو کار نہ کنا۔ ما وا کار واسطہ اتکگا۔ تے چک تی حوالے آئے نا۔ شر ہے، تئی چکا ما زیرا۔ بس تو بے فکر بے، تو چکا ما کارا ابا زیرا۔ تو نی نوکر ہے، ہر چیزے کرے، اتوانے گپے، ابرے گوشی، پدا منا حال مدے۔ سمجھا ویگے نا؟ آو۔ شر ہے، ناکو شر ہے، پتہ گپ ہے۔ سنبھال بچا، سنبھال، ابا سنبھال۔ آو ابا ما ہمیں دایا۔ تو تے پتہ گپ پیش کو تا؟ آو۔ تو چوکا ادا ہوش، ادا ہوش تو۔ کجا بیت یار، منے وامانے دفتر منے سر ہوش گار ہے واللہ۔ وامانے دفتر منا گار ہے، منا واما کشتو ایر کو۔ یکے گرمے ملکا بجلے نے۔ توڑے چوک، توڑے کڑمچو چوکا آٹ۔ گوات جنا زہر، دموکا زہر، منا کمو گوات بجا، گرمے منا گرما کشت۔ گوات و ادا و نیست۔ ادا بلائیں گوات و تے دیما ایرے تو کور۔ ایشے گوات و ایر بیا منا کمو دم منا بلکہ گرما۔ ایشے اے و شیرازی۔ تو مدنے جاہلی ہے، ہمیں شیرازا بزر بیا جا منا دم کم گرمے۔ گڑا تو دم جنگ ء انگا گرم ئے۔ ما گڑا چون کناں، ما وتی پت ء گلام وانایا، ما ترا مائیں دمگایا۔ شرے، شرے، دم زیادہ زاما مدے دم۔ اے تو چے کنگا ئے؟ ما گندا منا گرما کشت۔ من ترا گوشتا منا دم بجا، تو وتا دم کنگا ئے۔ منا کہ گرم کنگا ئے، ما چون بکناں؟ زانا تو انسانی، زانا ما انسانی نہ۔ ما کمو ترا بھی دمے تا کمو وتارا بھی دمگا ئے، ترا دما۔ اے شرے، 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 شومے آت مئے سرا دور دات۔ ما ہما ٹیم ء تے دیم دت تو کار والا مردمے نہ۔ شرے تو گرکا گواتوا ایرکا برو تو گلاسے آپ من واتا بیار۔ تو اچھے کار والا۔ گلاسے آپ منی واسطے بر، بلے گلاسے دا کجے؟ اے اشیں گلاس، اشیں ادا ایر کور تو اشیں۔ گوڑا چونے ٹاپوریں سیٹے ایدانی گلاس ایرے، اڑے مادی۔ چوشیں اڑے ٹاپوریں سے۔ اے چے؟ نوکر توے یا منا؟ نوکر منا گوڑا ایدا گلاس گردن کے رائی میارے۔ چاریں گوڑا آپ کجا؟ اے تو نہ مرے، تو جگرو اے تو نہ مرے، ادا گلاس زیرگا نہ مرے۔ کور مبے مٹایا اودا ایرا برو گلاسے آپ بیار۔ گڑا کجا ایریں مٹ تئی؟ اے چے تو کور مبے، اچزانے من ترا بگوشاں، کور مبے ڈنا ایریں مٹ برو گلاسے آپ بیار۔ آپ بھی ڈنا وا اور بیتا۔ نہ گرندے نہ گروکے ڈنا، آ روچ ٹکے ظاہر ہے ڈنا اور بیتا۔ اے آنی پیشی ء دگ وزگا گڑا پول لیتاگا۔ بلکہ پیشی ء دیابا جا ششتا۔ اے نا، نی آواز ء ڈولانی تو پورا کار رے، پورا سیٹ گوکا وارتا۔ اے شرے، شرے، شم گلاسا ایرکا گرکا نلوٹے منا آپ گلاسا ایرکا، ایرکا تو گلاسا۔ چے، چے شم۔ آپ بے سیٹ چکا دگے لاپے پورا بم دماکائے۔ اے چے، رودن۔ ترا بے اللہ لاپ داتا، تو بے رودے۔ اے سوچ تئی لاپا چک دگے لاپے گونیا چے پورنے اشکے تامبولا انگا ہمے لاپا یہ رودن، ایشیا برو پروش پبڑی اے پیما۔ چے، تو مارا نظر کنے کشے؟ اے لاپ ما اچو نہ رودیں تا۔ ایشی واسطہ منا مزنیں پیسوے کٹ کنگ بیتا۔ مئے یکے مردم شدا کشت، منی خیالا پکوڑا مکوڑا لوٹینگ لوٹے۔ چوشیں نیکیں کارا گڑا دیر مکن۔ جوڑ ترا با، ورگا واتا تو ساری ہے، ورگا واتا مرتگ ہے۔ برو 5 روپے پکوڑا گر بیا، مردم شدا پشتو ایر کو۔ شریں گڑا پکوڑا ما کجا بگراں؟ اے بازارا برو پکوڑا بگر، ادا و پکوڑا نے۔ آ بی گڑا بازارا۔ ترا شگوشک چنگا راہ نہ داتا، من گوشا برو بازارا، بازار اشے ادا ہے۔ آ بی گڑا بازارا۔ اے چے تو وتا تاب و ریس کنگا ہے، بازار و دیر و نئے۔ اے شما مدگ گرگا کوہ سرا رہتا، 5 روپے پکوڑا تو گتو نہ کنے۔ آ بی گڑا بازارا، تکا سر موک ما لائب نہ کنا، بازارا بلائیں بازارے۔ اے چے تو انچے شومی گرکے، ہما ٹیبا ما ذات تو کاری مردمے نے، کاری دیمے نے۔ گڑا بازارا۔ یہ تو منا جگرو کنے کشے، تو بیا منی پنچیگا بدے۔ آ پنچیگ تو منا کدی داتا؟ ابے انے من ترا پنچیگ نہ دات۔ اے نہ تاو آنچے کانجوس کے نہ تاو پنچیگا دائے۔ تو پنچیگا ہمشیا زیرے شپا پدا نانے کنے۔ سکے شمے چشیں دزیں مردم، تئی پت ءِ بدل شتر ءَ ترا زمین پیدا کت۔ درا من دکان ءَ چہ برو گرک بہ، برو شم نہ ورے، برو۔ من نی رواں وتی پت ءَ۔ برو، برو۔ من نی رواں وتی پت ءَ دے مانا جاتگی۔ چوکا گیا۔ تا سیٹی ءَ وتی جاگہ۔ نہ مگری تفلا مردم جا سمجھا بیگا نا۔ شما انچو کنا۔ کجا نا دروازہ چون پچ بی؟ یا گاس دروازہ گا بی جان، بیا، بیا۔ اے سیٹھ۔ خیرے تو جبڑگا پیدا کر۔ جبڑگا اے نہ تو منا بگو، اے پیپسی تئیگے سمجھا بیگا نا۔ اے پیپسی۔ اے چے، اے پیپسی کئیگے؟ من وتی جندے گے، بلکہ دزتا تو۔ تو گپا گوشدار، گپا گوشدار، اے پیپسی ہستے راہیں نیما دگہ گونڈو گیا دزتا منی چکا انگا شاباش اے پیپسی آورتگے۔ بلے آئیگے نے لوگا اتکا منا حال دا کہ منا تے سیٹا جتا۔ ابا منا انچیں شاماتے جتگے انگا منی گردن سوچاگا ایں۔ تو گوں وتی اشتری دستا اے چکے اسے گردن تو سسور کتا اے تپلان جانے تو چو مکان ہے یا؟ اے چے، تئی چک بڑا دزے کا؟ 5 روپیہ من داتا، من گوشتا برو پکوڑا بگر بیا، منی پنچک دزتگے۔ 5 روپیہ داتا گڑا تو اے کجا را داتا پکوڑا گرے گا؟ من گوشتا برو بازارا پکوڑا گر بیا۔ آ، بے بازارا گڑا پکوڑا گرگا تو را داتا، بازارا۔ نی چک را داتا، ما وتی چکا ادا، اے، سمجھا بیگا نا؟ ادا فٹبال میچ بی، ادا مامڈن نے بلوچا لیب بی، ما وتی چکا لیب چارگا را نہ دیا، تو را داتا، ادا بازارا پدا۔ بازار و دیر نہ تو پت و چک شما دوئیں جگروے۔ بازار و اشے ہدایت سر بانا ہے، من تے چک کوہ شگوشک چنگا را نہ داتا۔ اے جگروے، جگرو شما نہ کہ مغرب ٹیمبا شما وتی ادا چے میتگا چے درکائے شمارا ٹارچ گونے۔ اے جگرو شما نہ، ما جگرو۔ اے گپ مجا، اے گپ مجا کہ مغرب ٹیمبا مارا ترسے، ما ودر نہ آئے۔ آ، مارا ودر نہ آئے۔ زیادہ بکواس مکواس مکا، منی پنچیگا کش بدے منا۔ وے، کجا پنچیگا؟ اے ابا، اے ہما پنچیگ نہ تو منا سوبی داتگا۔ ارے نگبا سر، اے وا ہما پنچیگے چہ کاغذ ما کلابی سرانے۔ ہاں۔ اے ہمیں زمستان ٹیما چاپ کو تگنتگے، ہما نوٹا وا تو کجا ہے گنجارے سمجھا بیگا نا۔ ہم دی کیسا گئی کا ہوا، ہما نوٹے وا۔ نیکی زمانگ نئے، نیکی زمانگ نئے مرچے باندا واللہ۔ اے سیٹھ زیادہ بکواس مکواس مکا، نی مئے گپاں گوش دار۔ ما وتی چک آورتا اگا تئی کرا تو ہستے منی چک دا داشتا۔ داشتا نہ داشتا؟ داشتا بیتا۔ گڑا نی ہستے منی چکا کہ تو رضا دے گے، منی چکے حقداری بدے۔ اے چے حقدارے؟ زانا مسکت پہوجے؟ تو حقدارے لوٹے، حقدارے ما پنچے گے منی انگا دزتگے، پنچے واپس بکا۔ اے کایا دزی کوتا، مانا پرماتگی آپ یارگا دمگا ما انچو دامتا مانا چون اید بیتگا۔ گڑا چوک اید کتا، آپ آپ آرگا پرماتا، دمگا پرماتا، دانا ما ہمے کارانی واسطہ جا آورتا۔ اچھا، تئی چکا کالی ما بنا دینا، بوارے نا؟ بنا دینا نا، ترا گوشا منی چکے حقداریا بدے۔ اے چے حقدار ہے؟ پنچے کے دزتا چکے حقداریا بدے، دانا مسکت فوج ہے۔ ارے مسکت فوج؟ آ گپ پیچھے اگا مسکت فوجی کنے یا یک دگہ کسی مردمی دکانے کنے شر۔ حقداری و آ روگ ٹیما و حقداری و مردم، مردم۔ حقداری نہ دے، چے گارا پیما پیر کاشا۔ مانا، جانی نی۔ مانا تامبل نہ کا جنگ، تو بجنے۔ اے تامبل نہ، منا مچا، منا حقداری بدے، بدے، حقداری پولیس، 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 پولیس۔